عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. وقل ربي زدني علما. مرحبا في قناة هادمات، معكم الأستاذ رضوان. إذا قبل ما نبداو هاد لاسيري كتشوفوا هاد الأقلام هنا قدامكم، هي 8 الأقلام. اللي بغا يشريهم المهم أنا غير خديتهم اليوم من مرجان 21 درهم، 2 4 6 8 الأقلام فيهم. المهم اللي بغا يشريهم. اذا كما قلت لكم غنبداو هاد لاسيري 1. كنت درت معكم لاسيري 2، بديت هاد المره بالعكس، بديت لاسيري 2 هي الاولى. غلط، كنت غنبدا بسيري 1 ولكن بديت لاسيري 2. هادي هي اللي خصكم تبداو بها، هاد لاسيري 1 هي اللي فيها التمارين التطبيقيه. بيان سور هاد السلسله هي خاصه بسنه ثانيه اعدادي مسلك دولي بياف. اذا على بركه الله غنبداو بلاسيري l'exercice 1. Alors remplacer 1 par la valeur qui convient dans chacun des cas suivants. عوض n بالقيمة المناسبة في كل حالة من الحالات التالية. إذا هنا كتحسب شحال من نسبة عندك، 1 2 3 4 5 المرات كتعاود. إذا هنا n غدير تو سامبلومون n تيغال 5 7 بويسونس 5. لا ميم شوز هنايا، هنا خصك تحسب هاد العدد 8 على 5 شحال من مرة كيتعاود، 1 2 3 4 5 6. إذا غدير هنا 8 على 5 لو تو بويسونس 6. هنا بيان سور عطاونا هنايا حيت ما يقدروش كنكتبو 77 مرة، إلا راه نصدقو خارجين على الورقة 77 مرة 77 فوا. إذا تو سامبلومون هنا غدير موان 9 سور 2 على بويسونس 77. موان 9 سور 2 كتعاود لو تو على بويسونس 77. هنا إكزرسيس 2. إذا هنا إكزرسيس 2 الأقلام راه يعجبوكم هاد زوينين. كاين كيبغي يزوق كدا داز عليه هادشي ديال الألوان. remplacer عاوتاني chacun des produits suivants par une seule puissance. دابا هاد المرة لي برودوي خصنا نديرهم une seule puissance. puissance فيها الأساس وفيها الأس. دونك puissance قوة فيها الأساس وفيها الأس. لا puissance فيها لا باز وفيها ليكسبوزون. دونك هنا خصني يبقى غير عندي عدد واحد، أس واحد العدد. هداك أس يقدر يكون موجب ولا سالب. المهم هنايا ليسونسيال هنايا خص يبقى عندي عدد واحد. يعني هنا كنشوف بأن 8 هي 2 أس 3، وهنايا عندي 2 عاوتاني كتعاود 3 مرات. هنا 8 أس 3 أس 4 5 6. إذا هنا 8 هي 2 أس 3 أي 2 فوا 2 فوا 2 هي 2 على بويسونس 3. دونك غتجمع هادي مع هادي. دونك 8 في 2 في 2 في 2 هي 2 أس 3 في 2 أس 3 اللي هي 2 أس 3 زائد 3 باردون هنا 3 هي 2 أس 6 2 على بويسونس 6. هنا عاوتاني ميم شوز، هنا 4 هي 2 أو كاري، 25 هي 5 أو كاري. هاد 2 أو كاري غنجمعها مع هاديك، وهاد 5 أو كاري غنجمعها مع هاديك. دونك هنايا 4 سور 25 كيتيكال 2 أو كاري سور 5 أو كاري اللي هي 2 سور 5 لو 2 أو كاري. عندي واحد لابروبريتي هنايا كواسيون دو بويسونس دو ميم اكسبوزون. دونك هنا نقول دونك 4 سور 25 فوا 2 سور 5 هي 2 سور 5 على بويسونس 2 فوا 2 سور 5. نقدر ندير هنا على بويسونس 1، وهنا 2 بلس 1 هي 3. داكوغ. Alors on passe la dernière, moins 8 sur 27. Donc moins 8 sur 27 هي كما شفنا قبيله هي هنا moins 2 على بويسونس 3. نقدر ندير هنا اونتر بارونتيز هنايا ملي كيكون ليكسبوزون امبير هادي كتبقى هنا كيبقى موان كيبقى نيجاتيف هاديك البويسونس. هنا 27 3 او كاري، دونك هي moins 2 sur 3 لو تو على بويسونس 3. غنجمع نضربها في هاديك moins 2 sur 3. دونك غنقول moins 8 sur 27 fois 2 fois moins 2 pardon fois moins 2 sur 3 هي moins 2 sur 3. هاد moins 8 sur 27 ها هي بقينا هي moins 2 sur 3 لو تو على بويسونس 3. وغنضربها في هاد moins 2 sur 3. نقدر ندير هنا على بويسونس 1 هي 3 هي 4 moins 2 sur 3 لو تو على بويسونس 4. دونك on passe هنا exercice 3. ما تنساش بيان سور بارطاجيو هاد الفيديو مع الاصدقاء ديالكم، وديروا لايك وتشاركوا وتابوناو في القناه باش يتوصلوا ان شاء الله بكل جديد. دونك ليكزارسيس 3 هنا كالكولي. دونك هنا اون دوا كالكولي موان 2 على بويسونس 6. خصني
كندير 2 موان 2 على بويسونس 2 لو تو على بويسونس 3 حيت 2 فوا 3 هي 6 بويسونس دو بويسونس. غير انا مشيت في داك لو سونس ريسيبروك. هنايا نكتبها هنايا تا هاد البروك تا هو عندنا تا هو خديتو باش ندير فيه البروية. دونك هنا قلنا موان 2 على بويسونس 3 2 3. منين جات هادي هنايا هادي ا على بويسونس ام لو تو على بويسونس ان هي ا على بويسونس ام في ان ولا ان في ام اللي بغيتي. دونك انا بويسونس انا عندي هادي دزت لها من دزت لهنايا هاد لو سونس داكور دزت من هنا لهنا كانت عندي هكا سو فورم دو بار رجعتها سو فورم دو بويسونس. هاي 6 هي 2 فوا 3 رجعتها هي 2 على لو تو على بويسونس 3. علاش باش نحسب هادي باش يجي نحسب ساهل موان 2 اوكار هي 4 على بويسونس 3 هي 4 فوا 4 فوا 4 4 فوا 4 16 فوا 4 عطاك 60 تقدر تلقى موان 3 لا ميم شوز موان 3 موان 3 سور 4 لو تو على بويسونس 3 حتى هي موان 3 سور 4 au carré fois moins 3 sur 4. هذه نفس sur 16 fois moins 3 sur 4. 16 fois 4 هنا 24 64 تا هي حيت 16 هي 4 au carré 4 fois 4 هي هادي اللي خرجنا دابا وهادي moins 27 دونك هي moins 27 sur 64. دونك نكملو هنايا. دونك هنا فين وصلنا لهادي بقات لينا وحده في هاد ليكزارسيس 3 كنا عندنا موان 2 سور 5 لو تو على بويسونس 5 هي موان 2 سور 5 فوا موان 2 5 فوا دونك غندير موان 2 سور 5 او كاري فوا موان 2 سور 5 او كاري فوا موان 2 سور 5. هادي هي 4 سور 25 وهادي هي 4 سور 25 وهادي هي موان 2 سور 5 فوا موان 2 سور 5. 4 fois 4 ça fait 16, 25 fois 25 هي 625 تتحسبوها وهنا موان 2 sur 5 هنا موان 32 وهنا بيان سور غندير هنا 625 fois 5 هنا 625 بيان سور هادر لا طاب ملتيبليكاسيون خصكم حافظينها 5 fois 5 25 5 fois 2 10 2 12 5 fois 6 30 et 1 31 ça fait 3125. Donc on a terminé avec l'exercice 3. Alors on passe à l'exercice 4 maintenant. Exercice 4. Alors exercice 4, sachant que A est égal à x à la puissance 7. Calculer A pour x est égal à moins 2. Donc A x est égal à moins 2. Donc on va remplacer x par moins 2. On a moins 2 entre parenthèses à la puissance 7. Et il y a moins 2 au carré, le tout à la puissance 3 fois moins 2. Là, je l'ai 2 fois 3, il y a 6. Plus 1, il y a 7. On a moins 2 au carré, il y a 4 à la puissance 3 fois moins 2. 4 à la puissance 3, on a خرجنا قبيله 4 fois 4 fois 4, il y a 16 fois moins 2, ça fait moins 32. On a 2, 4, 8, 16, 2, 4, 8, 16, 32, 64. هنا 2 fois 3, 6, et 1, 7. Et moins 2, 4. On a 4 ماشي 6, mais on a 64 pardon. 32, moins 2 au carré, ça fait 4. 4 à la puissance 3, 9 fois moins 2. Ça fait 4 fois 4 fois 4. 4 fois 4, 16. Fois 4, ça fait 64. On a 64. 2, 4, 8, 16, 32, 64. Ça fait 128. Donc on a dit غلطة. On m'excuse. Donc on a lundi moins 128. يعني 4 على بوسونس 3 هي 64 كنا حسبنا قبيله فوا موان 2 هي moins 128. دونك هنا ساشون كو بي ايت ايكال دونك خاص الواحد ماشي يقول راه غلط صافي خصنا هادي لا فان دي موند خصو يرجع خصو يعرف كيفاش يلقى الخطأ ديالو هذا هو السبيت هو ليسونسيال داكوغ. دونك هنا بي ايت ايكال كنعلم هاد القضيه للتلاميذ ديالي بيان سور
ضروري الانسان يخطا، راه حنا كنخطاو، ولكن خصك ترجع تعرف الخطا منين جاي. كالكولي بي بوغ اكس تيغال موان ان دومي. دونك هنايا دونك تولى بي ايكال 16 فوا نعوض اكس بار موان ان دومي. موان ان دومي على بوسونس 3 موان 2 فوا موان ان دومي او كاري بلس 1 اللي هي 16 فوا موان ان دومي هي موان 1 على بوسونس 8 على بوسونس 3. هنايا موان ان دومي هي ان كار بلس 1. هنايا هاد 16 هي 8 فوا 2 فوا موان 1 سور 8 موان 2 سور 4 هي موان ان دومي ياك بلس 1. هنا علاش درت هاد 16 8 باش نسامبليفي بار 8 غتبقى 2 فوا موان 1 هي موان 2 موان ان دومي بلس 1. وهنا غنعوض بسميتو واحد المقام بارطو 2. دونك غنضرب هادي في جوج وهنا موان 1 وهادي سي غنضربها في جوج. دونك موان 4 موان 1 موان 5 موان 5 بلس هي موان 3 سور 2. Donc on a terminé avec l'exercice 4. Maintenant l'exercice 5. هاد السيري راه فيها 8 مازال باقي عندنا التمارين. باقي لنا 5 6 7 8. Alors l'exercice 5, écrire chaque produit sous forme de A à la puissance moins 1. Puissance تكون bien sûr sous forme de A. ou l'exposant base A ou l'exposant moins 1 avec 1 en entier naturel. Donc غيكون هنا واحد نمبر نيجاتيف. عندنا 1 سور هي 1 شحال هادي كتعاود مرة 3 المرات دونك 5 بوسونس 3. هذا l'exposant بوزيتيف نطلعو يولي نيجاتيف. هادشي اللي مطلوب مني. لا ميم شوز هنا نشوف شحال من سات كتعاود 1 2 3 4 5. دونك هنا 7 7 7 7 et 7. دونك هنا 1 سور 7 بوسونس 5. هادي عاوتاني نبغي نطلعها 7 بوسونس موان 5. داكوغ. دونك هنا غنمشيو عاوتاني تحت هنايا 6 شحال كتعاود من مرة. دونك هنا 1 2 3 4. دونك موان 6 فوا موان 6 فوا موان 6 فوا موان 6 فوا 3. دونك هاد 3 كتبان ليا راه غتمشي مع 3. داكوغ جو بو سامبليفي. غتبقى ليا هنا 1 غتولي ليا 1 سور قلنا 4 مرات ثاني. دونك موان 6 على بوسونس 4. وهاد ليكسبوزون هنايا هاد 4 بوزيتيف هذا بغيت نطلعو الفوق غيولي عندي نيجاتيف. قلنا موان 6 على بوسونس 4 باش كنعاودوها هنا تولي عندي موان 6 على بوسونس موان 4 هنايا. دونك exercice 6 au copier compléter. Exercice 6 donc هنا recopier et compléter. هنا 17 على بوسونس موان 4 تيكال 1 سور 17 على بوسونس. هنا ليكسبوزون نيجاتيف ملي غيهول لتحت غيولي بوزيتيف. لا ميم شوز هنا 13 على بوسونس موان 9 باش تعرف هاديك ليكسبوزون السين امتى تكون امتى دير بوزيتيف امتى دير نيجاتيف. باغون هنا موان 9 غنهودو لتحت هنايا 13 على بوسونس 9. لا ميم شوز هنايا هنا موان 9,3 على بوسونس 8 تيكال 1 سور موان 9,3 على بوسونس هنا بوزيتيف. هنا غيولي نيجاتيف موان 8. لا ديرنيير 1 سور 19 تيكال 19 على بوسونس موان 21. هنا نيجاتيف هنا غيولي بوزيتيف. Exercice 7. Écrire sous forme d'un produit de puissance de 2 et de 5. زعما خصنا ندير واحد لا بويسونس لا باز ديالها هي تبقى غير 2 و 5 و ليكسبوزون بيان سور ان نومبر اونتي ناتوريل. دونك هنا عندي ا ايكال شحال من 2 هنا عندي 1 2 3 4 5. 1 2 3 4 5. شحال من 5 عندي 1 2 3 4 5 6. 1 2 3 4 5 6. دونك هنايا قلنا 5 على بوسونس 5 وهنا 5 على بوسونس 6. 1 2 3 4 5 6 1 2 3 4 5. كاين مازال باقي مكناش هاديك خاصك دير هنا بوسونس خاصك تجمع هنايا. دونك هنا
produit. Donc, ils ont bien dit un produit. Donc, c'est pas un produit, c'est un produit. Donc, on dirait 2 à la puissance 5 fois. Et donc, là, 5 à la puissance moins 6. Donc, un produit de 2 puissance à base de 2 et 5. C'est ce qu'on dit A. B. 25 fois 50 sur 16 fois 16. La même chose à l'intérieur. Donc, on a 5. 5 au carré. 50, on a 2 fois 25, il y a 5 au carré. 25, il y a 5 au carré, il y a 25. 25 fois 2, il y a 50 carré. Voilà. 16, il y a 2 à la puissance 2, 4, 8, 16, puissance 4, fois 2 à la puissance 4. Les bases qui prennent 2, 5. Et il y a 5 à la puissance 4. Et là, fois 2, peut-être 2 à la puissance 8. Voilà. Donc, on va dire 5 à la puissance 4 fois 2 fois 2 à la puissance moins 8. Le 8 il va être négatif. Bien sûr. Et là, 1, je peux remplacer par 1. Donc, B est égal à 2 à la puissance 1 moins 8 moins 7. On a 5 à la puissance 4. 2 à la puissance moins 7. Donc, les bases moins 2, 5. On a les exposants. Alors, donc, on est arrivé à l'exercice 8, dernier exercice, bien sûr. Exercice 8. Écrire sous forme d'un produit de puissance, la même chose. Cette fois-ci, 3 et 11. On a 2, 5, les bases. On a le marre هذا خصنا نلقاو غير 3 و 11. Donc, on a A égale 2 fois 3 pardon, fois 22 fois 3 fois 3 fois 3. Au dénominateur, on a 6 fois 11 fois 11 fois 121. Donc, on a égal. Donc, 3, on a 22. Donc, 22 كتقسم على 11. Donc, on a 22, on a 11 fois 2. هاد لي 3 نخليهم fois 3 fois 3 fois 3. هنا هاد 6 نرجع هي 2 fois 3. حيت هاد 2 غيمشي مع هاد 2 داكور. حيت 2 ما خصهاش تبقى، خصها 3 11 fois 11 fois 11 وهاد 121 هي 11 au carré. دونك دابا اشنو غندير؟ جو بو سامبليفي هنا 3 مع 3 وهنا 2 مع 2 ياك، وميم هنا 11 مع 11 غتمشي هنايا 11 مع 11 جو بو سامبليفي. دونك الفوق شحال بقى عندي 3 على البوسونس 3 والتحت هنا نقدر ندير 1 هنايا. دونك هنايا 11 على البوسونس 3. دو A est égal à 3 à la puissance 3 fois 11 à la puissance moins 3. Donc on a 3, on a 22, on a 11 fois 2, on a 3, 3, 3, on a 2 fois 3, on a 11 fois 11, on a 11 au carré, c'est 121. On a 3 مشات مع 3, on a 2 مع 2, 11 مع 11. بقى 3 على البوسونس 3, on a 11 على البوسونس 3, هي هاديك. Donc c'est bon, 3 على البوسونس 3 fois 11 على البوسونس moins 3. Donc بقات لينا بي, الأخرى بي égale 121 fois 11 fois 44 fois 55 sur 20 fois 3 fois 9 fois 27. La même chose d'ailleurs. Donc 121 il y a 11 au carré, il y a 11, 44 il y a 11 fois 4, 55 il y a 11 fois 5. 4 و 5 احنا غنشوفو باش تسامبليفيو لتحت ب 20 ميم هاهي من هنا. هنا 3 غتبقى وي، هنا 9 هي 3 au carré و 27 هي 3 على البوسونس 3. هاد 5 فوا 4 مشات مع 20. شكون لي اي نوتر سامبليفيكاسيون نو. دونك هنايا بقات لينا هنايا 1 2 3. دونك 1 2 3 وهنا 2 هي 5. دونك 11 على البوسونس 5 حيت هنايا 1 وهنا 1 وهنا 1. دونك 1 2 3 و 2 هي 5. وهنا 1 وهنا 2 هنا 3 هي 6. 3 على البوسونس 6. دو ندير هنا دو بي ايكال 11 à la puissance 5 fois 3 à la puissance moins 6. Ou bien 3 à la puissance moins 6 fois 11 à la puissance moins 5. C'est la même chose. Donc, merci pour votre attention. Ou à la prochaine vidéo, Inch'Allah.